اے یک رینٹل پاور بینک مشین ہے۔ ابو دبئی توکا درستیں ہرچی کہ مال استا آنی توکا لگتا۔ ایشی تو استیں رینٹ سرا پاور بینک زرت کت کنے۔ 1 گھنٹہ یہ چارجز 5 درہم ہے۔ اگر پورے روچے واسطہ زرت کت، زورے گڑا استیں آئی چارجز 20 درہم ہے۔ ایشی تو لوگا بھی چارج کت کنے، اگر چارج ہلنا لوگا بھی چارج کت کنے ایشی۔ اور دومی ایشی وہدے تو اے یک مالی زرت، ایشی چاہے کجام بھی مالی توکا، کجام ہر جگہ کہ مشین ہستیں، اودا پدا ریٹرن کت کنے۔ واپس آئے گی ضرورت نہیں۔ واپس ہما جگہ کہ زرت، اودا آئے گی ضرورت نہیں تے۔ ایشی طریقہ کار ایشی کہ ایشی ہمیں اپلیکیشن ڈاؤن لوڈ کنے۔ اور ایشی ہستیں ہما کیو آر کوڈ ہستیں، آئی اسکین کنے۔ نو ایشی تو رینٹ ذریعہ زرت کت کنے، آئی تو آپشن وغیرہ درو ہستاں، گھنٹہ واسطہ زورے، اگاں ہستیں تو پورے روچ واسطہ زورے۔ ایشی سجیں آپشن ہما اپلیکیشن توکا ہمودا ہستاں۔ تو ایشی بجلی نہ رو گڑا؟ لوڈ شیڈنگ نہ بی؟ نہ، لوڈ شیڈنگ نہ بی، ادھر ہچ وڑے نہیں لوڈ شیڈنگ ہے۔ اچھا، یہ لوڈ شیڈنگ کی جاگہ نہیں، بالکل ادا ترا موبائل سیم ٹو سیم چارج ملی، یعنی پاور بینک پر رینٹ سرا، یعنی کرایہ سرا تو تی موبائل چارج کت کنے۔